کھڑا پڑھدے، زہِ عزت و اعتلائے محمد، کہ ہے عرش حق زیر پائے محمد، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد۔ علامہ اقبال جو ٻیٹھا ہا نا، اکھیں دے وچوں نیر ہن۔ محبت ہووے نا سوہݨے دی، اکھیں دے وچوں نیر ہن تے اٹھی کھڑن۔ فرمائے نے، نعت خواناں ݙاڈھی سوہݨی نعت آکھی، پر ݙو جملے میݙے وی وچ لکھ چا، ملا چا۔ اے ݙو جملے میں وی ݙسیندا پیاں، اے وی پڑھ چا۔ ظاہراً علامہ اقبال او جوان ہا جو ݙاڑھی کائنا ہئی، پر عشق ایویں ہا، ایویں سوچ تے فرمائے نے، نعت خواناں اے ݙو جملے میݙے وچ ملا چا نعت دے وچ، سوہݨا کیڑھے؟ فرمایا، ہک اے چا ملا جو بھئی تعجب تو یہ ہے کہ فردوس اعلیٰ، تعجب تو یہ ہے کہ فردوس اعلیٰ بنائے خدا اور بسائے محمد، تماشا تو دیکھو کہ دوزخ کی آتش لگائے خدا اور بجھائے محمد۔ تماشا تو دیکھو کہ دوزخ کی آتش لگائے خدا اور بجھائے محمد۔ میرے آقا نے فرمایا، میرے غلامو سݨ گھنو، قیامت والے ݙیہاڑے حمد دا جھنڈا میں محمد دے ہتھ اچ ہوسی۔ قیامت والے ݙیہاڑے حمد دا جھنڈا میݙے ہتھ اچ ہوسی۔ حضرت آدم کنوں لا تے حضرت عیسیٰ تک سارے نبی میݙے رلے ہوسن، لیکن محمد عربی دے جھنڈے دے تلے ہوسن۔ وَأَنَا أَوَّلُ شَافِعٍ، قیامت والے ݙیہاڑے سفارش میں کریساں۔ فرمایا، قیامت والے ݙیہاڑے سفارش کون کریسے؟ میں کریساں۔ وَأَنَا أَوَّلُ مُشَفَّعٍ، فقط سفارش کریساں کائنا، میں سفارش کریساں تے رب میݙی سفارش قبول ہی کریسی۔ وَأَنَا أَوَّلُ مَن يُحَرِّكُ حَلَقَ الْجَنَّةِ، قیامت والے ݙیہاڑے سارے کولوں پہلے جنت دا دروازہ وی میں کھٹکیساں۔ فَيَفْتَحُ اللَّهُ لِي، جݙݨ دروازہ کھٹکاوݨ والا حبیب کبریا ہوسے، دروازہ کھلواوݨ والا خود میرا خدا ہوسے۔ میرے آقا نے فرمایا، میں دروازہ کھٹکیساں، اڳوں خازن پچھسے، مَنْ أَنْتَ، کون دروازہ کھٹکاوݨ والا؟ میں آکھیساں، أَنَا مُحَمَّدٌ، میں محمد کریم آیا کھڑاں دروازے تے۔ او خازن دروازہ کھلیسے جنت دا، ہتھ ٻدھ تے عرض کریسے، سوہݨا ناراض نہ تھیویجو جو میں پچھ گھدے جو کون آیا کھڑے دروازے تے، کیونکہ میکوں رب دا حکم ہا، اے خازن، اتنے تک جنت دا دروازہ نہ کھولیں جتنے تک میرا مٹھا محمد کریم نہ آوے۔ حکم ایویں ہا، میرا محمد کریم امسے تے ولا جنت دا دروازہ کھولیں۔ میرے آقا نے فرمایا، یاد رکھائے، ہݨ تاں میرا استقبال تساں کریندے پیو، قیامت والے ݙیہاڑے میرا استقبال کرݨ والا خود خدا ہوسے۔ میرے آقا نے فرمایا، أُكْسَىٰ حُلَّةً مِنْ حُلَلِ الْجَنَّةِ، اے میرے غلامو، قیامت والے ݙیہاڑے ݙکھائے، جنت دا قیمتی جوڑا رب میکوں پویسی۔ جیڑھا قیمتی جوڑا ہوسے نا جنت دا، اوہو جوڑا اللہ سئیں میکوں پویسے۔ جیڑھے ویلے میں جوڑا پا گھنساں، ثم أقوم عن يمين العرش، ول اللہ تبارک و تعالیٰ عرش دے سڄے پاسوں ول سٹیج رکھویسی، ہوں سٹیج دے اتے میں محمد کوں ٻلہیسی۔ فرمایا، میکوں ٻلہیسی، ول اللہ کریم ساری مخلوق کوں سݙیسی۔ اللہ فرمیسی، آؤ ہݨ تساں ہی تعریف کرو، میں وی اپݨے نبی دی تعریف کرینداں۔ میرے آقا نے فرمایا، قیامت والے ݙیہاڑے پتہ لڳسے جو محمد دا معنی کیا تھیندے۔ فرمایا، قیامت والے ݙیہاڑے پتہ لڳسے جو محمد دا معنی کیا تھیندے۔ محمد دا معنی کیا تھیندے؟ الذي يحمد حمدا بعد حمد، مرة بعد مرة، كرة بعد كرة۔ محمد دا معنی ایہو تھیندی خوش نصیبی جو ہی نبی دا غلام ای۔ محمد دا معنی ایہو تھیندے جیندی بار بار تعریف کیتی ونڄے، جیندی بار بار تعریف کیتی ونڄے۔ محمد دا معنی وی ایہو تھیندے جیندی تعریف کرݨ والا اوݙوں خدا ہووے، ایݙوں ساری مخلوق جیندی تعریف کرے، جیندی تعریف خالق کرے۔ محمد دا معنی وی ایہو تھیندے جیندی بار بار تعریف کیتی ونڄے۔ حدیث پاک اچ امدے، کفار مکہ حضور کوں محمد ہی سݙیندے ہن تے گلہ کریندے ہن تے ڳالھیں وی کڈھیندے ہن۔ بھلا کہیں آکھیا، یار، اوݙوں تاں محمد سݙیندو، اوݙوں گلہ کریندو۔ محمد دا تاں معنی ایہو تھیندے جیڑھا بے عیب ہووے۔ اوݙوں محمد سݙیندو، ولا گلہ کریندو، یا تاں محمد نہ سݙو یا گلہ نہ کرو۔ انہیں آکھیا، ٹھیک ہے، محمد کائنا سݙیسوں، نعوذ باللہ، اساں مذمم سݙیسوں۔ مذمم دا معنی تھیندے برائی کیتا ہویا۔ جݙݨ صحابہ کرام نے سݨیا نا، مونجھے تھی تے سئیں دی بارگاہ وچ آئے، یا رسول اللہ، لوک تہاکوں مذمم سݙیندے تے تہاݙے گلے کریندے، تہاکوں ڳالھیں کڈھیندے۔ میرے آقا نے فرمایا، ألا تعجبون كيف يصرف الله عني شتم قريش يشتمون مذمما ويلعنون مذمما وأنا محمد۔ فرمایا، میرے غلامو، تساں تعجب نوے کریندے، او تساں تاں خوش تھیوو جو اگر او ڳالھیں کڈھیندن تاں مذمم کوں کڈھیندن، اگر او گلہ کریندن تاں مذمم دا کریندن، وأنا محمد، رب تاں میکوں محمد بݨا تے بھیڄے۔ انہیں دا مذمم کوئی ٻیا ہوسے، رب میکوں محمد بݨا تے بھیڄے۔ تساں تاں خوش تھیوو جو ݙیکھو رب کیویں میں محمد دی حفاظت کیتی ہے۔ او مذمم کوں ڳالھیں ودے کڈھیندن، رب میکوں محمد بݨا تے بھیڄے۔ وݙے شان والے محمد ہن، ایندی حد نہ پچھ جو کے تائیں ہے۔ وݙے شان والے محمد ہن، ایندی حد نہ پچھ جو کے تائیں ہے۔ توں پڑھ کے ݙیکھ قرآن سارا، جو کجھ الف توں یے تائیں ہے۔ نہ گزیاں چا تے ناپ ودا، جو حد اے تائیں ہے یا اے تائیں ہے۔ بس صابر مکدی ڳالھ مکا، حد او تائیں ہے رب جے تائیں ہے۔ نہ رب دی حد ہے، نہ مٹھے محمد مصطفیٰ دی حد ہے۔ حضرات محترم، خوش نصیبی جو حضور دا غلام، بنی اسرائیل دا جوان ہے، گناہگار ہے، 200 سال حیاتی ہے۔ جݙݨ فوت تھئے نا، انہیں کیا کیتے؟ روڑی تے ونڄ سٹے۔ 200 سال اوندی زندگی ہے، جݙݨ فوت تھئے روڑی تے پئے چا۔ اللہ کریم نے فرمایا، موسیٰ کلیما، میرا ہک دوست روڑی دے اتے پئے چا، ونڄ، اوکوں غسل ݙے، اوکوں کفن ݙے، اوندا جنازہ وی پڑھا تے حوراں میں انتظار اچ کھڑی۔ سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام جو ڳئے نا، ونڄ تے ݙٹھے نے، عرض کیتے نے، میرا کریما، اے تیرا دوست کیویں بݨ ڳئے؟ اے رشتہ دار ہا جو روڑی تے سٹ گھنس، اے تاں گناہگار ہا۔ اڄ کوئی وی ایندے قریب کائنی آیا تے تیرا دوست کیویں بݨ ڳئے؟ کیڑھا عمل قبول چا کیتی؟ کیڑھا عمل ایندا پسند آ ڳئی؟ اللہ کریم نے فرمایا، اے موسیٰ کلیم، كلما نشر التوراة ونظر إلى اسم محمد صلى الله عليه وآله وسلم۔ اے موسیٰ کلیم، بے شک گناہگار ہا، سیاہ کار ہا، پر جݙݨ تورات کھلیندا ہا نا، تلاوت کریندا ہا تورات دی، اے جیویں آپاں قرآن کھلیندوں، تلاوت کریندوں، او تورات پڑھدے ہن۔ فرمایا، جݙݨ اے تورات کھلیندا ہا، تورات دی زیارت کریندا ہا، وچ میرے محمد کریم دا ناں لکھیا کھڑا ہوندا ہا، ول ایویں چا تے اکھیں تے لیندا ہا، ول خوش ہی تھیندا ہا۔ اے موسیٰ کلیم، ݙس، انج 200 سال دے حرکتیں کوں ݙیکھاں یا یار دے ناں دے برکتیں کوں ݙیکھاں؟ میں ایندے 200 سال دے گناہ معاف کر ݙتم جو میرے محمد کریم دے نال محبت کریندا ہا، میرے محمد کریم دا ناں چمیندا ہا۔ تاں حضرات محترم، او تاں ناں چمیندا ہا، اساں خوش نصیب ہیسے جو اللہ سئیں اساکوں سوہݨے دا غلام بݨا تے بھیڄے۔ اللہ تبارک و تعالیٰ اساکوں موت دی تیاری دی توفیق ݙیوے۔ حضرات محترم، والدین جیہی نعمت کائنی خدا دی۔ جیڑھی نعمت والدین ہن، ایہو جیہی نعمت کائنی۔ کیونکہ اللہ دے ولی بایزید بسطامی رحمت اللہ علیہ جیہی ہستی فرمیندن، اماں کولوں اجازت گھدی ہم، اماں وینداں جنگلیں چ عبادت کرینداں، اتھاں چس نہیں آندی۔ جو اتھاں شور ہوندے، ڳالھیں تھیندن، عبادت دی چس نہیں آندی، ونڄاں نا جنگلیں دے وچ عبادت کراں۔ فرمیندن، 20 یا 30 سال دا عرصہ میں جنگلیں دے وچ لا تے عبادت کیتی ہے، پر ہک ݙیہاڑے یاد آئی ہے جو ونڄاں نا اماں کوں تاں مل آواں، اتنا عرصہ ٻاہر عبادت کیتی ہے، اماں دی زیارت ہی کر آواں۔ فرمیندن، وݙے ویلے the time ہا تے دروازہ کھٹکائم، ولا سوچم جو اماں ستی پئی ہوسے، ولا ݙٹھم جو ٻاہروں او جیڑھا پاݨی اساݙا گھروں نکلدا ہا نا، نالی دے وچوں او پاݨی پیا نکلدا ہا، ولا سوچم جو اماں ہݨ بیدار ہے، تہجد واسطے اٹھی ہوسے۔ ݙیکھو ہاں، امبے دے عمل جو ایہو جیہے ہوون، ولا ڄاوݨ والے بایزید بسطامی نہ ہوسن۔ یا شیخ عبدالقادر جیلانی نہ ہوسن، جنہاں دا ابا ہک سیب معاف کراوݨ واسطے 12 سال باغ دی ݙیکھ بھال کیتی ہاس۔ 12 سال ہک سیب معاف کراوݨ دی خاطر۔ ول جݙݨ اماں تے ابے دے عمل ایہو جیہے ہن، ولا ڄمݨ والے وی شیخ عبدالقادر جیلانی ہن۔ یا محکم الدین سیرانی ہن، فرمیندن میں انتظار اچ ہم۔ ایویں دروازہ کھٹکائم، جیویں دروازہ کھٹکے اڳوں اماں آہدی ہے، میرا پتر بایزید بسطامی ہئیں؟ فرمایا، 30 سال بعد ڳیا کھڑا ہم۔ جیڑھے ویلے اماں دی زیارت کیتی ہم، اماں تیکوں کیویں پتہ لڳے جو بایزید آیا کھڑے؟ فرمائے نے، میرا پتر تیرا دروازہ کھٹکاوݨ دا انداز ݙسیندا ہا جو میرا پتر دروازے تے آیا کھڑے۔ اے اماں کوں پتہ ہوندے۔ اے میرے استاد صاحب حافظ گامن صاحب دا جنازہ ہی پڑھائے نے تے قل خوانی دے اتے آخری خطاب ہی انہیں دا ہا۔ میں استاد دے کٹھے رہندا ہم۔ تے استاد صاحب ہوݨی کوں میں ݙٹھا ہم جو اماں ابے دی کیویں خدمت کریندے ہن۔ اچھا، رات کوں اساں اگر 1 وڄے ولدے ہاسے نا، میں اے ݙٹھی ہوئی ڳالھ تہاکوں ݙسیندا پیاں۔ 1 وڄے اگر اساں کتھوں پروگرام کروں ولوں ہا نا رات دا، تے ولا پہلے آوے نا اماں دی او کوٹھی دے وچ، کچی کوٹھی اچ راہندی ہے، ولا او دروازہ کھٹکاوے نا، اماں میں آ ڳیا۔ استاد صاحب فرماوے نا، اماں میں آ ڳیا، میں ول آیا۔ اڳوں اماں ٻڈھڑی آکھیندی، میرا پتر ٹھیک ہے، سم، میں تیری انتظار کریندی پئی ہاں۔ اچھا، یاد رکھائے، ہݨ ازما تے ݙیکھو، رات کوں تساں جتھے ہی ودے ہوسو، جیڑھے ویلے وی آ ویسو، سارے ٻال آرام اچ ہوسن، پر اماں اپݨے پتر دی انتظار اچ ہوسے۔ اماں انتظار کریسے، تاں ساری رات ہی کیوں نہ گزر ونڄے جو کیڑھے ویلے امدے، جیڑھے ویلے پتر آ ویسے، گھر دے وچ سمسے، ولا اماں کوں آرام امسے۔ تے حضرات محترم، جݙݨ اماں ابے دا وصال تھیا نا، تے حضور غزالی زمان، حضور سید مظہر سعید کاظمی صاحب قل خوانی دے اتے آئن، ایہے جملے فرمائے نے، ارے لوگو، یہ بات سن لو، ذہن میں رکھ لو کہ مولانا فیض احمد صاحب سعیدی، یہ وہ ہستی ہے جس نے اپنے ماں باپ کا حق بھی ادا کر دیا، اپنے مرشد کا حق بھی ادا کر دیا۔ کیونکہ ہم نے دیکھا ہے کہ مولانا فیض احمد صاحب اپنے ماں باپ کے لیے 50,000 تنخواہ بھی چھوڑ کر آئے ہیں۔ کیونکہ استاد صاحب ہوݨی اساݙے سامݨے جتنے والدین دی خدمت کیتی ہے اور اساں کوں اے سبق ݙتے جو والدین دا کیا مقام ہے۔ تاں حضرات محترم، میں عرض پیا کریندا ہم، بایزید بسطامی رحمت اللہ علیہ فرمیندن، جیڑھے ویلے میں اماں دی زیارت کیتی ہے نا، تے میرے اماں حالت ݙٹھی ہے، بالکل کمزور ہم۔ فرمائے نے، میرا پتر اتنی عبادت، اتنی ریاضت، ول جیڑھے ویلے میری حالت ݙٹھی نا، اماں ہتھ چا اٹھائن، میرا کریما، اے اتنا عرصہ تیری عبادت کریندا رہ ڳئے، جیڑھا مقام اے منگدے نا، میرا رب ایکوں عطا چا کر۔ فرمیندن، لوگو سݨ گھنو، جیڑھا 30 سال عبادت دے وچ میکوں مقام نہ ملیا ہا، او اماں ہکا دعا جو کیتی ہے، رب میکوں ہکے وقت دے وچ مقام عطا فرمایا۔ فرمایا، 30 سال میں عبادت کیتی، میکوں مقام کانا ملیا ہا، جیڑھے اماں دے ہتھ اٹھاوݨ نال میکوں مقام ملے۔ کیونکہ اماں ابے دی رضا دے وچ ہی خدا دی رضا ہے۔ وݙا مرشد اماں تے ابا ہی گھر دے وچ موجود ہے، تیکوں ٻیا کتھائیں ونڄݨ دی ضرورت ہی کائنی۔ اے جیڑھے ویلے ایہے راضی تھی پمسن نا، ولا دعا چا منگسن۔ ول ایویں چا سمجھ تیکوں رب او آسمانی پریشانی کنوں بچا گھنسے، زمینی مصیبتیں کنوں وی بچا گھنسے۔ تاں اللہ تبارک و تعالیٰ او اماں بی بی the بخشش فرماوے۔ جنہاں دے والدین حیات ہن، اللہ تعالیٰ انہاں دی حیاتی دراز فرماوے، اساں کوں انہاں دی عزت کرݨ دی توفیق ݙیوے۔ حضرات محترم، اے نمازاں نہیں پڄدیاں، اے روزے نہیں پڄدے۔ علقمہ صحابی ہا نا حضور دا، آخری وقت کلمہ نہ نصیب تھیندا ہا، کلمہ جاری نہ تھیندا زبان دے اتے۔ کیوں؟ وجہ اے ہے کہ اماں انہاں دے اتے ناراض ہے۔ میرے آقا نے فرمایا، ایویں کرو، ایندی اماں کوں سنیہا ونڄو، اگر اوہا امدی ہے تاں اوہا آوے، ورنہ میں محمد خود تشریف گھن امداں۔ اوں آکھیا، سوہݨا، میں کون ہاں جو تہاکوں سݙواواں؟ سوٹی دے سہارے تے ٹردی ہے۔ فرمایا، علقمہ تے راضی تھیندی نویں تھیندی؟ آہدی ہے، سوہݨا، کائنا، میں ایندے اتے ناراض ہاں جو اے گھر والی دا آکھیا منیندا ہا تے میں ٻڈھڑی اماں دا دل ݙکھیندا ہا۔ اے میرا آکھیا نہ منیندا ہا، میں ایندے اتے راضی کائنی۔ میرے آقا نے فرمایا، لکڑیں جمع کرو۔ لکڑیں جمع تھی ڳئن، بھا لڳ ڳئی ہے۔ عرض کریندی ہے، سوہݨا، اے کیا واسطے لکڑیں تے اے بھا؟ میرے آقا نے فرمایا، اماں، جیندے اتے اماں راضی کائنی، اوندے اتے محمد مصطفیٰ راضی کائنی۔ جیندے اتے محمد مصطفیٰ راضی کائنی، اوندے اتے خدا راضی کائنی۔ ول اوندا انجام ایہو ہے، اونکوں بھا لاتی ویسے۔ او ٻڈھڑی علقمہ دی اماں عرض کریندی ہے، سوہݨا، اے میں اماں ہوواں تے اپݨے پتر کوں سامݨے جلدا ݙیکھاں۔ ہݨ گواہ تھی ونڄو، میں اماں راضی ہاں۔ جیڑھے ویلے اماں راضی تھی، میرے آقا نے فرمایا، بلالا ونڄ ہاں۔ حضرت بلال فرمیندن، جیڑھے ویلے میں ڳیا، علقمہ پڑھدا پیا ہا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حضرات محترم ݙیکھو، حالانکہ صحابہ کرام او ہستیاں ہن کہ کل قطب ابدال ولی مل کھڑن نا، ولا وی ہک صحابی دے برابر نہیں تھی سڳدے۔ کیونکہ صحابی او ہستی ہے جیں ایمان دی نگاہ نال مٹھے محمد دی زیارت کیتی ہے۔ ݙیکھ تے جنہاں کلمہ پڑھیے، کل ولی ابدال قطب مل کھڑن تاں ہک صحابی دے برابر نہیں تھی سڳدے۔ تاں اساں کوں معلوم پیا تھیندے جو لکھ عبادت ہک پاسے، اماں ابے دی رضا ہک پاسے۔ اللہ تبارک و تعالیٰ اساں کوں اماں ابے دے خدمت دی توفیق عطا فرماوے۔ اللہ کریم اساں کوں ادب کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ جے مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے